በስመ ስላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር አምላክ ምስጉን ይሁን። ህዝበ ክርስቲያን ከመይ ውዕልኩም ከመይ ኣለኹም? አነ እግዚአብሔር ይመስገን ክብሩ ይስፋሕ መድኃኔ ዓለም ክርስቶስ ልዑል እግዚአብሔር አምላኽና ክሳብ ሰዓት እዚኣ እትጸንሕ እስትንፋስ ዓዲሉ ብጸጋን ብጥዕናን ስለ ዘጽንሐና ክብርን ምስጋናን አምልኮን ውዳሴን ንዘለዓለም ንዑ ይኹኖ። ከምኡውን ነታረርት ህሊና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጽሐን ወላዲተ አምላክ ወላዲተ ቃል ዝኾነት ሕሪቲ ቅድስቲ ብጽዕቲ ዝኾነት ኪዳና ምሕረተይ ወዳ ብዝሃባ ክብሪ ክብርን ምስጋናን ውዳሴን ይብጽሐያ። ከምኡውን ንኹሎም ቅዱሳና እግዚአብሔር አምላኽና ብዝሃቦም ክብሪ ብዝሃቦም ቃል ኪዳን ክብርን ምስጋናን ይብጽሐዮም አሜን። 21 ጥቅምቲ ዝጽለ ዝንበብ ስንክሳር ዝሰምዕ ዘንብብ ፍቕሪ ጎይታ ኣብ ልቡ ይዕብብ ሓለዋን ጸሎትን ተራዳእነትን ናይ ኩሎም ቅዱሳን ድማ ይረክብ። ዝክረ ጻድቅ ለዓለም ይህሉ ጽድቂ ናይ ጻድቃናት ንዓለም እዩ ዝነብር። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። 21 ጥቅምቲ በዛ መዓልቲ እዚኣ ንአምላኽ ብድንግልና ዝወለደት እመቤትና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ብተኣምራት ንወዲ መዝሙር ማትያስ ካብ ቤት ማእሰርቲ ዘድሓነትሉ መዓልቲ እዩ። ጸሎታን ኣማላድነታን ጣዕማን ፍቕራን ምሕረት ናይ ፍቕሪ ወዳን ምስ ኩልና ደቂ ተዋህዶ ይኹን ንዘለዓለም ዓለም አሜን። አርኬ ድማ ከምዚ ይብል ሰላም ለኪ ለፀሐየ ጽድቅ ሰማዩ እንተ ሰረቀ ዲበቺ ወአንበለበለ ዋእዩ ማርያም ክብረቺ ጠበብተ እስራኤል ያርእዩ በልብሰ አሮን ካህን ደርከኖ አጽገዩ ወረማነ ወርቅ ካዕበ በአውዱ አፍረዩ ይብል ነቢይ ቅዱስ ኢዩኤል። ካብኡውን በዛ መዓልቲ እዚኣ ናይ ነቢይ ቅዱስ ኢዩኤል መዘከርታ ዕረፍቲ እዩ። እዚ ቅዱስ ነቢይ ድማ ንደቂ እስራኤል ዝምህርን ዝግስጽን ነበረ። ስለ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ኢየሩሳሌም ምንባርን ናይ ህይወት ትምህርቲ ምምሃሩን ብትንቢት ተዛረበ። ከምኡውን ጎይታና ስለ ዝቐበሎ መከራ ትንቢት ተዛረበ። ኣብ ልዕሊ ሃዋርያትን 72 ኣርድእትን ኣብ ልዕሊ 36 ቅዱሳን ኣንስትን ንናይ መንፈስ ቅዱስ ምውራድ ከምዚ ክብል እውን ተዛረበ። ብስጋዊ ብደማዊ ንኹሉ ሰብ ካብ መንፈሰይ ክሕድረሉ እየ። ኣዋልድ ደቅኹምን ኣወዳት ደቅኹምን ትንቢት ክዛረቡ ሓለቓታቶም ሕልሚ ክሓልሙ እዮም። ኣጓበዝኩም ድማ ራእይ ክርኢ እዮም። ኣብቲ ሽዑ ጊዜ ድማ ካብቲ ጎቦታት መዓር ኮረቢት ጸባ ክፈስስ እዩ። ኣብ ጥቓ ቤት እግዚአብሔር ካብ ዘለው ሃገራት ይሁዳ ኩሉ እቲ ምንጪ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ክፈስስ እዩ። ነቢይ ኢዩኤል ደጊሙ እውን ምውታት ኣብ ዝትንስእሉ ጊዜ ስለ ዝኸውን ናይ ፍርዲ ሰዓት ትንቢት ክዛረብ እንተሎ ፀሓይን ወርሕን ክጽልምቱ እዮም፣ ከዋክብቲ ድማ ብርሃኖም ክጠፍእ እዩ በለ። ነቢይ ናይ ትንቢቱ ወርሓት ምስ ፈጸመ ንእግዚአብሔር አምላኽ አገልግሉ በዛ ዕለት ብሰላም ኣዕረፈ። ንእግዚአብሔር አምላኽና ምስጋና ይኹኖ፣ ንዓና እውን ብጸሎቱ ይምሓረና፣ በረኸቱ እውን ምሳና ተሃሉ ንዘለዓለም ዓለም አሜን። አርኪ ድማ ከምዚ ይብል ሰላም ለከ ነቢየ ምህሮ ወግሳጼ ወልደ ባቱኤል ኢዩኤል በሊሃ ልሳን እምነ ማህፄ ከመ አንተ ትብል ሶበሃልቀ ወርህ ድንጋጼ በረከት ቆመ በክርስቶስ ዘአልቦ ሁጻጼ ህየንተ በልዓ ቅድመ አንበጣ ውእፄ። አባ ዮሐንስ ሊቀ ጳጳሳት። ካብኡውን በዛ መዓልቲ እዚኣ ናይ ሊቀ ጳጳሳት ኢየሩሳሌም አባ ዮሐንስ ሊቀ ጳጳሳት መዘከርታ እዩ። እዚ ቅዱስ አቦ ካብ ቁኑዓት ክርስቲያን ቤተሰብ ተወልደ። ንናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ እናተምሃረ እውን ዓበየ። ብመዓርገ ቅሽና ንቤተ ክርስቲያን ዘገልግል ዝነበረ አባ ዮሐንስ ብጾምን ብጸሎትን ምጽዋት ብምሃብ ድማ ንድኻታት ብምርዳእ ብስብከቱ እውን ብጣዕሚ ይፍለጥ ነበረ። ድሕሪ ብዙሕ ተጋድልኡ ድማ ሊቀ ጳጳሳት
ኢየሩሳሌም ኮነ። ሰባት ድማ ስለ ቅድስናኡ ብጣዕሚ ይፈትውዎ ነበሩ። እዚ ጻድቅ ንእግዚአብሔር ብትግሃት እናገልገለ እንተሎ ሊቀ ጳጳሳት እስክንድርያ አባ ማርቆስን አባ ዮሐንስን ናብ ኢትዮጵያ ብምልኣኽ ንሃፀይ ዳዊት ክልምንዎ ነገርዎ። ኣስላም ኣብ እስክንድርያ እናዓመፁ ምስ ኣሸገሩ ንጉስ ናይ ኢትዮጵያ ሃፀይ ዳዊት ከይዱ ፈዲዎም ነበረ። ድሕሪኡ ድማ ዳግም ሃፀይ ዳዊት ንእስላም ንከይፈድዮም መልእኽቲ ክነግርዎ ንሊቀ ጳጳሳት ኣባ ማርቆስ ናይ ሃገሩ ምስር ንጉስ ሓተትዎ። ኣባ ማርቆስ ድማ ናብ ናይ ኢትዮጵያ ንጉስ ሃፀይ ዳዊት ዝለኣኹ ሰባት ካብ መኳንንትን ካብ ኤጲስቆጶሳትን ምስ ናይቲ ሃገር ዓበይቲ ሽማግለታት ተማኺሩ ንናይ ኢየሩሳሌም ኣባ ዮሐንስን ንናይ ሃገረ ምስና ኣባ ሳዊሮስን ብምስትውዓልነቶም ብፍልጠቶምን ብቅድስናኦምን መሪፁ ናብ ኢትዮጵያ ለኣኾም። ንሳቶም ድማ ክልተ ቅዱሳን ተኣዘዝቲ ኮይኖም ናብ ሃገርና ኢትዮጵያ መፁ። ንጉስ ሃፀይ ዳዊት ድማ ምምፃኦም ምስ ሰምዐ ብጣዕሚ ደስ ኢልዎ ንሓሽከራቱ ኣኸቲሉ ወፂኡ ከይዱ ኣኽቢሩ ተቐበሎም። ካብኣቶም ድማ በረኸት ተቐበለ። ንሳቶም ድማ ንናይ ኣባ ማርቆስ ደብዳቤ ሃብዎ። ሃፀይ ዳዊት ድማ ነቲ ደብዳቤ ተቐቢሉ ኣንቢቡ ንሊቀ ጳጳሳት ተኣዛዚ ቃል ምዃኑ ገለጸሎም። ድሕሪ እዚ ድማ ኣባ ዮሐንስን ኣባ ሳዊሮስን ናብ ሃገረ ስብከቶምን ህዝቦምን ተመሊሶም ክኸዱ ኣይገደፍዎምን። ስለ ጣዕሚ ቅድስናኦምን ትምህርቶምን ብጣዕሚ ፈቲዎም እዩ እሞ ብኡ ድማ ከም መላእኽቲ ኮይኖም እዮም እሞ ድሕሪ ቁርብ ወርሓት ድማ ንኣባ ዮሐንስ ካብዚ ድኻም ዓለም ክዕርፎ እግዚኣብሔር ፈትዩ ንእሽተይ ሕማም ምስ ረኸቦ ብሰላም ዓረፈ። በዛሎም መዓንቲ በረኸት ይሕደረና። ንእግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይኹኖ። ንዓና እውን ብጸሎቱ ይምሓረና። በረኸቱ እውን ምስ ኩላትና ደቂ ተዋህዶ ተሃሉ ንዘለዓለም ዓለም ኣሜን ኣሜን። ፍልሰተ ስጋ ቅዱስ ኣልዓዛር። ካብኡ እውን በዛ መዓልቲ እዚኣ ፍልሰት ስጋ ሓው ማርያምን ማርታን ዝኾነ ጎይታ ካብ ሞት ዝተንስኦ ቅዱስ ኣልዓዛር ተኸናወነ። እዚ ቅዱስ ኣልዓዛር ካብ ዝመውት ድሕሪ 4 መዓልቲ ጎይታና ካብ ሞት ዘተንስኦ ተኣምሩ ዝገበረሉን ክኸውን እንተሎ ንሱ ድማ ንወንጌሉ እናሰበኸ ፍሉያት ተኣምራት እናገበረ ንክርስትና ኣስፋሕፈሐ። ኣብታ ዝተሸመላ ቆጵሮስ ከተማ ድማ ናይ መጀመርያ ጳጳስ ብምዃን ንእግዚኣብሔር ኣገልጊሉ መጋቢት ዕለት 17 ብሰማዕትነት ዓረፈ። ቅዱስ ኣልዓዛር ብሰማዕትነት ምስ ዓረፈ ድማ ድሕሪ ብዙሕ ዘመን ኣብ ማእከል ነገስታት ክርስቲያን ሓደ ንናይ ቅዱስ ኣልዓዛር ስጋ ኣብ ቆጵሮስ ከም ዘሎ ምስ ሰምዐ ካብ ደሴት ቆጵሮስ ናብ ቁስጥንጥንያ ኣፍለሶ። ከፍልስዎ ምስ ኣፈተው ድማ ኣብ ውሽጢ ዝኸበረ ናይ እምኒ ሳጹን ኮይኑ ኣብ ውሽጢ ምድሪ ተቐቢሩ ረኸብዎ። ኣብ ልዕሊኡ ድማ ከምዚ ዝብል ጽሑፍ ነበረ። እዚ ኣብ ውሽጢ መቃብር ዘሎ ድሕሪ 4 መዓልቲ ካብ ሙታን ፈልዩ ንዘተንስኦ ክብሪ ይኹኖ እሞ ፈታዊ ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ናይ ቅዱስ ኣልዓዛር ስጋ እዩ። ነዚ ጽሑፍ ኣብ ዘንበብሉ ጊዜ ድማ ደስ ኢልዎም ተሸኪሞሞ ናብ ሃገረ ቁስጥንጥንያ ወሰድዎ። ኩሎም ካህናት ድማ ብዝማሬን ብኽብርን ተቐበልዎ። ኣብ ጽቡቕ ቦታ ድማ ኣቐሚጦም እውን በዛ ሎማዓንቲ ዕለት 21 ጥቅምቲ ገበርሉ በዓል ገበርሉ። ኣሜን። ንእግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይኹኖ። ንዓና እውን ብጸሎቱ ይምሓረና። በረኸቱ እውን ምስ ኩልና ደቂ ተዋህዶ ይኹን ንዘለዓለም ዓለም ኣሜን። ዓርኪ ድማ ከምዚ ይብል ሰላም እብል ለዝኣፍለሶ ንጉስ ሃበ ቁስጥንጥንያ እምነ ቆጵሮስ ኣብ መበሳጾ እንተረክበ ዘምስለ መጽሓፍ ቅዱስ ዘይቤ ዝንቱ ስጋ ኣልዓዛር ቅዱስ ዓርከ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ። ቅዱስ ማትያስ ሐዋርያ። ካብኡ እውን
كم أون بزال معانتي زيا ناي قدوس ماتياس هواريا مذكرتا أيو قدوس ماتياس أب كندي ناي أسقورتاوي يهودا مستتك سبنا بزبلعو سبات هاجر كيدو وانجيل نخسبك اجابصحوم إذا هاجر دما اسكوتيس استبهالت ناي روسيا كفلي كم زخانت ناي بيت كريستيان تاريخ صحافتي زاربو ماتياس دما نبزم سب زبلعو سبات هاجر مسبصحه عينو أوصيهم أسروا مقبم دما ناي عشا سب سقا ايو بناي لمدم مسرت قاشا سب جنا مسحازو عينو أوصيهم ناب اسر بيت يوم زقتو وزنبرو سقاب 3 معلتي دما سعري اندابلعو يغمطو أمبل 3 معلتي دما كاب اسر بيت أوصيهم حاري دم يبلعو ونبرو كابزي محرنا نهاوريا ماتياس دما كم سرعتهم عينو أوصيهم أسيرمو انتلو 3 معلتي كي تفتصم ايو ويتانان أملخنا الملحينان إيسوس كريستوس نهاوريا اندرياس تغليصو كيدو نماتياس مئنتي كدحنو زنغرو ويتانا دما ناندرياس تغليصو سب زبلعو سبات نماتياس حيزوم أسيرمو ألو أمو دحر 3 معلتي دما كاب اسر بيت كوصؤو سلازخنو نسخا حجي نابتم سب زبلعو سبات كيدمو كيد أب زبالو جزي اندرياس دمان غويتانا غويتاي فتاريي 3 معلتي انت تعرفوا كما يجرد عاقبت صحيح نجرجن فتينو زوصو كاب ملاختنا حدا لأخم بربلا غويتانا دما أنا نتهاجر نبعلا مس هزبا نبزي نعي انت إليا نبزي كتمتسيا حجيجن فقادي نسخامس لك مزامرتخا كتكيد ايو بلا صباح بنقهو تلعلم نبتي بحري كيلو تلعلكم نبتي بحري كيلو لتقربت مركب دما كترخب إيخوم بلا قويتانا ناندرياس ازي مسنقرو بخبري عارقا مسواق حدما اندرياس مسلك مزامرتو تلعلو نبتي ودب بصحام بصبوق زتقربت مركب دما رخبه قويتانا دما بليك حمر كابيتين أمثال تغلصلو ነገር ግን እንድሪያስ አይፈለጦን ስለዝነበረ ኦ ሊቀ ሐመር ሰላም ንዓኻ ይኹን በሎ ወይታና ድማ ናይ እግዚአብሔር ሰላም ይሕደርካ በሎ እንድሪያስ ድማ በዚ መርከብ ናበይ ትኸይድ ኣለኻ ምስ በሎ ወይታና ድማ ሰብ ናብ ዝበልዑ ሰባት ሃገር ይኸይድ ኣለኹ በሎ እንድሪያስ ድማ ኦ ሓወይ ምሳኻ ምእንቲ ክትማልኣኒ ይልምነካ ኣለኹ በሎ بليك هامر أمثال استقل سلو قويتانا دما نابتا مركب مس عديبو كوكو عازو كالو ناندرياس قويتاخا انتي حيلي قبرة ولا اندرياس دما قويتانا زقبرة أمرات دما كنقرو جمرة مخنياتو مس قويتا كمز زارب سلو اي فلتن نبرمو دحريو اتي ليك هامر كمز دكس سب كنام ابتجيزي دما اندرياسن دك مزامرتن دقسو شعو ويتانا ناندرياسن ندك مزامرتن مئنتي كشكموهم نملأختي عززهم وسيدهم دما كابتي بحري وصعي أقمتوهم كاب دقاسهم أبزنقحو جزي دما مركب أيرخون اندرياس دما نايتا مركب ليك حمر زنبرة ويتانا مخانو فلت أمو ندقو دما نقرم اندرياس دما شعو كتصلي أبز جمرة جزي حجون قويتانا تقليتو فتوي اندرياس أي تفرح أنا أزي جيرلك ألخ أمو ولا حنتي زسعنني نجر كم زي اللي تفلت إخا حجي دما نابتي إسر بيت كيدكا نماتياسن مسؤون زلو سباتن نقلم أوصع يبولو اندرياس دما دقو حيزو نابتا ختما بمئتاو ماتياس نابستا أسرلو إسر بيت مسبتحة اتي إسر بيت برها بعلو دما تخفتلو نماتياس مسلك مزامرتو عبتو وشت إسر بيت رخبهم أمو سلامتا مستوهابو بزوح عللو اندرياس دما نماتياس دحري كلتا معالتي أوصيهم كم انسسا حاردهم كبول عنو إيوم بلك إيوم بلكا بقويتانا زرأنايا نتا مستيردو رسعكايا
أبس تزارب كوا كزي سماين مدرن ينواوز إيوكو بلو ماتياس دما ويتانا كم أباقع ناب مأخل تقالو كل أخوكم إيو إيو مو نابزي إسربت أب زأتوني كزي ويتانا تقاليتو نسخا متخا كم تلحنني قاليت اللي إيو حجي دما اتقبرو أستوعل ولو اندراس دما نابتم أسرات أب سملكتا كزي كم انتسا سعري كبالعو كلو أب زرعي بطعمي بمحزن الكسا نسيتان دما مسراويتو أسرم دحريو كل تهواريات تنسيهم مسأليو أعداوم أبلعلي إتهم أسرات أبزعانو كزي ناب يأمرهم تملسو كابتي كتما وطيهم أبو بحد النت منتي كقمتو عززهم أمو وطيهم أبتي نايتا كتما قدنا تقميتهم إتي زخون مكتتال جمرو سبز بلعو نايتا هاجر سبات كمل مادم نزبل عوات تارنيا سب كابتي إسربيت كمتو أبز موت جيزي دما نايتي إسربيت عنفت كتخافيتو أتم أسرات دما عمليتهم كمزوتو تملكتو بزي جيزي دما سيطان سب مسيلو تغاليتو نزيز قبرو حواريات أيام بمبال نقرم نسم دما نخلت يوم حواريات حيزم بمأسار أبتي كتما انداغوتتو أزروم أب إسربيت عند حادرو دما سقاب سلسة معالتي كمزي قبروم دموم دما أبلعلي مدري كم ما يفسسا عند رياسن ماتياسن دما صلوت مسقبرو حنتنا إمني برد عندي كابسرو ناي دفعت ماي فليقو نتا كتما مئنتي كعلق عززو كم زعززو ودما كاب تحتي من برد عندي بزح ماي فليقو نتم أبتا كتما زلو سبات منتي كستموم جنفلام دقيقتا عدي سبات دما حديموم كابتا كتما نموتا انتفتنو اتي مايجن سقاب كسادم أتحيلو حيزو حزم بزحات دما متو دحريو ويلنا ازي كله زبط حنا بزم استمرصو سبات مخنيات ايو نحنا دما بأملاخهم كنأمن إنا بلو اندرياس دما نتي مايم انتي كودل عززو كمزا عززو دما قدلو تفهم دقيت هاجر سبات نابتم هاوريات انتمسو اتم هاوريات قويمم كتصليو رخبوهم اما يغربوا للنا إلهم لمنوهم اتم هاوريات دما بهيا وغزيابير امانو انبر اي تفرحو بلهم اندرياسن ماتياسن دما دقيموم نابقويتانا تصليهم عوشتي ماي ساتيموم نزموسس بزحات سباتون كم تنسؤو قبرو سبز بلعو دقيتها عدي دما أمرهم تمليس اللهم نابناي قدمهم أرأيا تملسو مخنياتو أقدمو سيطان حادروهم سلز نبرد أنبر حجيقن ناي زقدمه ناي أراويت أبايوم رحق اللهم سبز بلعو مقبي زمقبو لو واحد كونو دحريو كلتي قدسان حواريات نخلم بآب بولد بمنفس قدس سم أطمقوهم سقاون دومن دما أقبلوهم بيت كريستيان سريحهم اللهم دما حقن سرعاتن كله أستمهيرهم كاب تأزازهم نخينا وصو مخيرهم زقنعت هايمانوت أصنع اللهم حواريات دما هايمانوت إنا مهاروهم سلاسة معالتي مسؤوم مستقمتو أقلقالي إبسكوبوس كهناتن دياقوناتن شملهم زخبرو قدسان حواريات بزح تأمرات قبرو نخلهم حمومات دما فوسو دحريو اندرياس مسلك مزامرتو نابها غريك تملسا نجزابير أملخنا كبرن مسكانان يخنو نعناون بسألات كلهم قدسان يمحارنا نزل عالم آمين برختهم يحضرنا بزلما عن تزعل قدسان صلاتهم حلوهم يردنا آمين سنكسار لسمع زنبب فقر قويتها قبل بوي يحبب صلاتن تررعنتن حلوان ناي كلهم قدسان دما يركب آمين ذكرى صادق العالم يهلو صدقي ناي صادقن ناي قدسانن دما نزل عالم يو زنبر آمين زودقه زنطبه
በአፈ ቅዱሳን ትጉሃን መላእክቲ ተአረመልኝ አሜን አሜን። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።